اذا كان هناك سلاح منفلت وقرارات منفلته غير مدروسة راح تحل الكارثة. لولا حكمة وحنكة السيد رئيس الوزراء وإدارته للقضية بشكل يحقن الدماء ويحافظ على هيبة الدولة، أقسم بالله لكان اللي حدث ما نحسد عليه.